ننڍي هوندي کان وٺي ٻنهي ۾ ڪيترو نه پيار هوندو هو. ڪراچي هڪ شهر ۾ هوندي هڪ ٻئي کان هزار ميلن جي وٿين تي آهن. اسان وڏن جي انائن جي ور چڙهي ويا. اسان جو نئون نسل ائين هڪ لمحي ۾ اسان کي پرائو ڪري ويا فهميده وارا. اسان جو ته ڪو ڏوهه ئي ڪونه هيو. پر پوء به اسان کي اڻ ڏٺل ڏوهه جي سزا ملي آهي. جيجا اڄ پراڻا وري البم ڪڍيا اٿو لڳي ٿو اداس آهيو. علي گل ياد ته اهي ايندا آهن جن کي وساري ڇڏبو آهي. ادي واجد وارا ته اندر جي لوهي قلم ۾ لکيل آهن. جيجا هڪ ڳالهه پڇان اوهان کان؟ ڪڏهن ايمان بابت ڪلال بابا پڇيو آهي توهان کان؟ نه هن کي ته ڪجهه ياد به ناهي ته ڪا ايمان به هئي جنهن سان هو ننڍپڻ ۾ کيڏيو ڪڏيو ۽ هليو چليو گهميو ڦريو. توهان به ڪڏهن هن کي ڪونه ٻڌايو آهي؟ ڇا ٻڌايانس؟ توکي خبر ناهي ته هنن اسان سان ڇا ڇا نه ڪيو، ڪهڙيون زيادتيون ڪيون، توکي ته سڀ خبر آهي نه. ۽ اسان کي اسان کي پاڻ کان پري ڪري ڇڏيائون. ڪهڙو هو اسان کي پنهنجو ڪندا جو مان ڪلال کي ٻڌايان. جيجان، جڏهن سائين واجد وارا توهان کان ڌار ٿيا ۽ اوهان کي گهر مان ڪڍيو پئي، تڏهن ايمان ڪيڏو رني پئي ۽ هن ڪيڏو سگهه سان ڪلال بابا جو هٿ پڪڙيو. علي گل، ننڍڙن وٽ ته رشتن جي پاڙ روح جي گهراين تائين لڳل هئي، پر وڏڙن جي اکين تي انعام جون پٽيون ٻڌل هيون. خير، تون ڇڏ انهن ڳالهين کي. ٻڌاء، ڪلال بابا ڪٿي آهي؟ جيجان، هو ته اڃا ناهي موٽيو. ڇو؟ هن وقت تائين ته اچي ويندو آهي. هو ڪجهه ڏينهن کان دير سان پيو اچي. شايد پڙهائي ڪندو آهي. ها ائين ئي هوندو. مان به تياري ڪيان، مون کي به هاسپيٽل وڃڻو آهي. اوڪي؟ رات جي مانيء ۾ ڇا ٺاهيان جيجان؟ ڪلال سان ڳالهاء، پوء مان توکي ٻڌايان ٿي. ٺيڪ آهي؟ ٺيڪ آهي. مان ڪيئن سندس ويجهو رهان؟ اهڙو ڇا ڪريان جنهن سان هوء مون کي نوٽيس ڪري؟ ڇا ڪيان، ڇا ڪيان، ڪيئن سندس ويجهو ٿيان؟ دل ته چوي ٿي ته هر پل هوء منهنجي سامهون هجي. اهو بهتر ٿيندو ته مان کانئس سندس لائبريري تي جاب گهران. پر هن کي مون تي يقين ايندو الائي نه. واھ واھ سائين واھ واھ هي گهر به ڪمال جو آ هڪڙو رسالي پڙهڻ ۾ گم ته ٻيو وري موبائل ۾ گم باقي اسان اسان ويچارا سڄو ڏينهن ڪچن جي حوالي. توبه آهي توبه ٿورو ڪچن جو ته ڪم ڪرين ٿي اسان کي ميڻن ۾ ئي ماري ٿي ڇڏين. پر پهريون توهان ٻئي هاڻي اهو ته طئي ڪري وٺو ته ڪچن جو ڪم ڪير سنڀاليندو. بابا هاڻي اوهان به ائين ٿا چئو. مان ته رڳو ان ڪري اهو چيم ته آهيون ئي اسان ٽي ڀاتي گهر ۾، اهي به رسالي پڙهڻ ۽ موبائل ۾ گم هجون. ڪڏهن کلي ڪري ڪچهري ته ڪندا ئي ناهيو. الائي ڇو، مون کي ته اها ڳالهه اڄ تائين سمجهه ۾ ناهي آئي. اهو ان جي ڪري ته اسان جي گهر ۾ ٻي ڪا انٽرٽينمينٽ آهي ئي ڪونه. بيگم صاحبه، ڇا مطلب توهان جو؟ مطلب اهو ته ته تو جهڙي آرٽ موويء کي ٽي ڪلاڪ ويهي ڪير ڇا ڏسندو؟ مطلب بيگم صاحبه؟ يعني مان اڍائي ڪلاڪن جي آرٽ مووي آهيان؟ تون اهو ڏينهن وساري ڇڏيو جڏهن ادي عطيه جي نظمن جي مون کي پوري ڪتاب ٻڌائيندي هئين، شعر ٻڌائيندي هئين، نظمون ٻڌائيندي هئين. عطيه؟ عطيه ڪير بابا؟ مون کي اهو نالو ٻڌل ٻڌل ٿو لڳي. ڪير عطيه؟ مون ته ائين ئي نالو پئي کنيو. ڪير وري ڪير؟ جيڪا منهنجي دوست هوندي هئي نه عطيه، جيڪا مون سان گڏ ميڊيڪل ۾ پڙهندي هئي، اها. ان سان گڏ ٻه ٽي منهنجون ٻيون به دوستيون هونديون هيون، جيڪي مون وٽ اينديون هيون ۽ پڻهين انهن کان سڙندو هيو. ها ڀلا پوء مان ڇو نه سڙان؟ مڱيل تون مون سان هئينء، وقت وري پنهنجي ساهيڙيء سان گذاريندي هئينء. بابا، الائي ڇو مون کي ائين ٿو لڳي ته عطيه جي نالي سان منهنجو ڪو رشتو جڙيل آهي. ٺهيو هاڻي ٺهيو، ڪجهه به ڪونهي ڪو. وڃ هاڻي چانهه ٺاهي آ، اسان جو مٿو ٿو ڦري اڳ ۾. اوهو امي، وري ڪچن. مون کي هاڻي بڪ شاپ تي وڃڻو آ. السلام عليڪم. وعليڪم السلام. مان توهان جي ڪهڙي مدد ڪري ٿي سگهان؟ ايڪچولي مان هڪ اسٽوڊنٽ آهيان. پليز ويهو. مان هتي ڪراچي يونيورسٽي ۾ ماسٽرس پيو ڪيان ۽ سوچيم ته هاڻي پنهنجي کيسي جي خرچي جي لاء پاڻ ڪمائجي. What? مان توهان جو مطلب نه سمجهيو. نه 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 توهان سمجهيو ڪونه. اصل ۾ مون کي جاب جي ضرورت آهي. ڇا اوهان وٽ ڪا ويڪنسي هوندي؟ مان مان هتي جا سڀ ڪم ڪري سگهان ٿو. مون سمجهيو ڪونه. ڇا توهان وٽ لائبريري جو ڪو تجربو آهي؟ سوري، پهريان ته ڪڏهن اهڙو ايڪسپوجر ناهي مليو، پر مان ڪري سگهان ٿو. منهنجي لاء مشڪل ڪو به ڪم نه رهندو. مان مان سڀ ڪجهه ڪري سگهان ٿو. پليز. اوڪي، مان رحمان صاحب کي چوان ٿي ته توهان کي ڪاٿي ايڊجسٽ ڪري وٺي. مون کي اميد آهي ته توهان کي اسان هتي رکنداسين. رحمان صاحب توهان کي ڪجهه هنن کان پڇڻو آهي. ميڊم توهان پڇي ورتو ته وڌيڪ مان ڇا پڇان. هي ڇوڪرو پارٽ ٽائيم جي لاء آيو آهي. اسٽوڊنٽ آهي ۽ هن کي ضرورت آهي. ان جي ڪري اسان کي گهرجي ته هن کي سپورٽ ڪيون. پر ميڊم اسان ته هن کي سڃاڻيون ئي ڪونه ٿا هن کي ڪيئن رکون. جيڪڏهن توهان ڪا ضمانت وغيره جي ڳالهه ڪيو ٿا ته مان ڪنهن کي رڪويسٽ ڪري سگهان ٿو. نه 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 ان جي ڪا ضرورت ناهي توهان تي ٽرسٽ ڪري سگهجي ٿو. بلڪل مان ته مڙئي ائين ئي پيو چيو. توهان جون اکيون ڏاڍيون سچيون آهن، توهان جي اندر جهڙيون. توهان تي ٽرسٽ نه ڪرڻ پاڻ کي ڌوڪو ڏيڻ برابر هوندو. اوڪي، توهان اڄ کان ڪم تي ايندؤ؟ جي، پر اڄوڪو ڏينهن ڇڏيو. مان مان سڀاڻي کان اچي ويندس. ٺيڪ آ، توهان کي رحمان صاحب تفصيل سان ڪم ٻڌائيندو. توهان کي هتي به ڪم ڪرڻو پوندو ۽ اسان جي پريس تي به ڪم ڪرڻو پوندو. هو، thank you. Thanks. Kalal Kalal ڇا پيو ڪرين؟ هي توکي ڇا ٿي ويو آهي؟ هيء اداسي ڪٿان وٺي آيو آهين؟ جسٽ نٿنگ ماما بس ٽائيم ڪلنگ آ. مون کي لڳي ٿو ته منهنجو شرميلو ڪلال ڪنهن نئين ٽريڪ تي چڙهي پيو. نو ماما how ڪين سي مان ته بس جسٽ ائين ئي واندڪائي جي لاء. باقي ڪا اهڙي ڳالهه ناهي توهان پريشان نه ٿيو. اونهون تنهنجي ماما ائين ڪونه مڃيندي. ڪير آهي اها ڇوڪري جنهن توکي ائين ڊسٽرب ڪري ڇڏيو آهي؟ ڪا ڪلاس فيلو اٿئي؟ هم؟ نو مما اهڙو ڪجهه به ناهي. مان ته پنهنجي پڙهڻ جي ڪڍ لڳو پيو آهيان. مون کي ان لاء ئي وقت ڪونه ٿو ملي. اوڪي اوڪي چڱو بابا هاڻي هيٺ اچ اچ ڪافي پي مون کي هاسپيٽل به وڃڻو آهي. ڇو ماما اڄ ته توهان جو آف آهي توهان بلڪل فري آهيو. ها ها بلڪل تون صحيح آهين پر اڄ ڪنهن منهنجي ڪليگ جو آپريشن آهي ان ڪري مون کي هاسپيٽل وڃڻو پوندو. ماما هڪڙي ڳالهه ڪرڻي هئي توهان سان. ها ها چئو ڇا کپي منهنجي جان؟ نه نه ڪجهه کپي ڪونه بس صرف ٻڌائڻو هو توهان کي ته مان سڀاڻي کان ٿورو گهر ليٽ ايندس. اصل ۾ هو ڇا آهي ته فرينڊز سان گڏ اسٽڊي جي لاء وڃڻو پوندو. اوڪي بابا پر پٽ ايتري دير به نه ڪندو ڪر جو تنهنجي ماما گهر جون ڀتون پئي نهاري. نه ماما مان پنهنجي پوري ڪوشش ڪندس ته اسٽڊي ختم ڪري سڌو گهر اچان. مان ته پاڻ کي ئي نٿو ٻڌائي سگهان، اوهان کي ڪيئن ٻڌائيندس ته مون چنڊ ماڻڻ لاء پنڌ شروع ڪيو آهي ۽ ان پنڌ ۾ الائي ڪيترو اڳتي وڃڻو پوندو. ايمان، I love you. مون کي ائين ڇو پيو لڳي ته مون کي ايمان جي عادت ٿيندي پئي وڃي. هن ۾ اهڙو ڇا آهي جيڪو مون کي سندس طرف ڇڪيندو رهي ٿو؟ مان هن طرف ڇو ڇڪبو پيو وڃان؟ هوء ته رابيل جي پنکڙين جهڙي ڪومل آهي ۽ چانڊوڪين جهڙي نرم. مان ته ڪنهن پراڻي وڻ جو سڪل ڇوڏو آهيان. منهنجو هن سان ڪهڙو ميل؟ پوء به دل هن جي اڃ رکي ويٺي آهي. پر مون کي ته هن جي باري ۾ ڪجهه ڄاڻ ئي ناهي. هوء ڪير آهي؟ السلام عليڪم. وعليڪم السلام. وعليڪم السلام. اچي وئين بابا؟ ڪيتري نه ٿڪجي ٿي پئي منهنجي ڌيء. ٿڪ ڪهڙو امان، اها ئي ته زندگي آهي. بابا توهان دوائون ورتيون؟ ها بابا هاڻي ئي دوائون ورتيون اٿم. تون ڀلا اڄ ڇو منجهيل منجهيل ۽ پريشان پئي ڏسجين؟ چهري تي مايوسي ڇانيل اٿئي. بڪ شاپ تي ڪو مسئلو ٿيو آ ڇا؟ ڇوڪريء کي ساهه ته پٽڻ ڏي. باهه ٻاري ڏني اٿئي. مهمان آ ڇا؟ مون کي الائي ڇو منهنجي ڪونجڙي اڄ پريشان پئي ڏسجي. جيڪڏهن ڀلا مان پڇي وتم ته ڪهڙي آفت اچي وئي؟ توهان ٻئي ويهي هڪ ٻئي سان سور سليو ته مان وڃي ماني لڳرايان. بک ۾ ته پاهه ٿي ويا آهيون. ها امان، سچ پڇين نه ڏاڍي بک لڳي آ. جلدي ماني هڻائي وٺو. ها ها لڳايان ٿي. ٿوريون ڳالهيون ته مون کي ٻڌڻ ڏي. تنهنجي پريشاني ڏسي منهنجو ساهه ٿو سڪي. ها بابا ايمان تون ٻڌايو ڪونه تون اڄ ائين ڇو آهين؟ نه بابا اهڙي ته ڪا به ڳالهه ڪونهي. اڄ ڪجهه نوان آرڊر آيا هيا انهن جي پيڪنگ ڪرائڻي هئي. بس ان جي ڪري ٿورو ٿڪ ٿيو آ باقي ڪا ڳالهه ڪونهي توهان دلجاء ڪيو. پٽ ايمان هاڻي تو تي گهڻا بار پئجي ويا آهن. توکي هاڻي گهڻو ڪم ڪرڻو ٿو پوي. تون پڙهين به پئي ۽ بڪ شاپ به سنڀالين پئي. بابا هاڻي توهان عام رواجي پيء ٿيڻ جي ڪوشش نه ڪيو. پر منهنجي مٺڙي اها ته حقيقت آهي. ان کان ماڻهو اکيون ته پوري نه ٿو سگهي نه. بابا هاڻي بس به ڪيو. ها مان توهان کي هڪ ڳالهه ڪونه ٻڌائي ته اڄ مان شاپ تي يونيورسٽي جي هڪ شاگرد کي رکيو آهي. ان کي پارٽ ٽائيم جاب جي ضرورت هئي ۽ هو پريشان به لڳي پيو. اڇا ڀلا تون ان کي سڃاڻين ٿي؟ نه بابا مان ته ڪونه ٿي سڃاڻانس پر ها هو ڪافي عرصي کان منهنجي شاپ تي ايندو رهيو آهي ۽ ڪافي سادو ۽ سڌو لڳندو آهي ۽ مزي جي ڳالهه بابا ته هو مون کي ڪجهه پنهنجو پنهنجو لڳندو آهي. ها پر اڄ جي دور ۾ ڪير سڌو آ ڪير سادو آ اها خبر بابا ڪٿي ٿي پوي. خير مان رحمان کان پڇي پوء ان ماڻهوء جي انڪوائري ڪرائيندس. بابا توهان ٽرسٽ ڪيو ڪا به پريشاني ڪونه ٿيندي. هڪ معذور پيء جي پريشاني ڇا هوندي آ توکي مان ڇا ٻڌايان پٽ. مون کي ائين ڇو ٿو لڳي ته مان مسجد مان چرايل ڇانو بڻجندو ٿو وڃان. سڀني موسمن جي ابتدا جهڙي پرينء بنا زندگي جيئڻ جا سمورا آپشنز ختم ٿيڻ جو نالو ٿي بڻجندي وڃن. ڪنال. ماما. ڇا ڳالهه آهي بابا؟ تو پنهنجو پاڻ کي ڪمري ۾ بند ڪري ڇڏيو آهي؟ جي ماما، مان سمجهيس نه. مون کي واقعي تو ڏانهن ڌيان ڏيڻ کپي. تو هي پنهنجي ڇا حالت ڪري ڇڏي آهي؟ اڄڪلهه تون پنهنجي دوستن سان گڏ اسٽڊي ڪرڻ وڃين ٿو يا نه؟ نه ماما، بس ائين پڙهڻ تي دل نه پئي چوي. پر سڀاڻي کان پلان آهي. ڇو؟ تون ڪجهه غلط ته نه پيو ڪرين پٽ؟ اوهان ائين سمجهو ٿا ڇا؟ مان مان ائين ڪندس. ڏس ڪلال، تنهنجو ائين سنجيده ٿي وڃڻ ۽ ائين اڪيلو اڪيلو رهڻ ۽ پنهنجي ڪلاس فيلوز کي وقت نه ڏيڻ پٽ منهنجي لاء ته پريشاني هوندي نه. ڏس ڪلال، پٽ تون مون کي هڪڙو پٽ آهين، اڪيلو. تون مما کان ڪجهه لڪائي رهيو آهين. ٻڌاء ڇا ڳالهه آهي؟ ڇا ٿيو آ ڪلال؟ ٻڌاء نه پٽ. منهنجي جان ٻڌاء ڇا ٿيو آهي؟ پنهنجي مما کي به نٿو ٻڌائين؟ مما ڪجهه به ناهي. بس ائين دل ڀرجي آئي آ. ڏس ڪلال پٽ ماء کان ڳجهو ڪجهه به ناهي هوندو. پٽ تنهنجي اکين ۾ پاڻي اچڻ کان پهرين مون ڄاڻي ورتو هو. تون اکين جا بند ٽوڙڻ گهرين ٿو. ڏس مان تنهنجي دوست آهيان. تون پنهنجي دل جي ڳالهه مون سان شيئر ڪري سگهين ٿو. ماما مون کي ائين ٿو لڳي ته اسان ساهه کڻڻ کي زندگي تصور ڪري ويٺا آهيون. ڇو زندگي جي معنيٰ کي وساري ويٺا آهيون. زندگيء جي رنگن کي سمجهڻ جي لاء ڇو نه ٿا جيئون؟ ائين ائين مايوسين ۾ ڇو وڪوڙجندا پيا وڃون؟ پٽ جيستائين مون سمجهيو آهي، ڏک هر انسان کي ڏکوئي وجهندو آهي. انسان ڪيڏو به بردبار ڇو نه هجي، پر ڏک انسان کي بي پاڙيء وانگر وڪوڙي ويندو آهي. پر اهو ئي ڏک انسان کي اندران هڪ ڀيري ٽوڙي ٿو ته ٻئي ڀيري جوڙي ٿو. محسوسيات ته هر انسان کي ٿين ٿيون پر ڪنهن به پياري ماڻهوء جي ڪا ويساهه ڪانه ٿي. زندگيء تان انسان جو ارواح کڻائي سگهي ٿي. ڏس پٽ، محبت هجي يا ڪا ڪميٽمينٽ، هڪ ننڍڙي لمحي اندر انسان کي مايوس ڪرڻ جا ڪارڻ بڻجي سگهن ٿا. مما، ڇا اها مايوسي جهنجهوڙيندڙ هجي ٿي، جنهن جي ٻوڏ ۾ زندگيء جون سڀ رنگينيون لڙهي وينديون آهن؟ بلڪل پٽ، پر تون اهي ڏکيون ڏکيون ڳالهيون ڇو پيو پڇين؟ تون مون سان کڻي شيئر ڪر، مون سان ڇو نٿو ڪرين شيئر؟ امان، ڪجهه به نه، بس مڙئي ائين ئي. چڱو ڀلا، تون مون کي کڻي ٻڌاء ته اها ڇوڪري ڪير آهي، جنهن توکي ڊسٽرب ڪري ڇڏيو آهي، جنهن تنهنجي چهري جون مسڪراهٽون کسي ڇڏيون آهن. ماما پليز، هاڻي توهان اسڪول ٽيچر پيا لڳو. مان توهان کي ٻڌايان ٿو نه ته اهڙو ڪو به مسئلو ناهي، ڪا ڳالهه ناهي اهڙي. ماما، مون کي ڪافي جي گهرج آهي، ملي سگهي ٿي؟ ٺيڪ آ، تون هيٺ اچ، پر مان تنهنجي جواب مان سيٽسفائي ناهيان. تون ڀلي پنهنجو اندر لکائي مون کان. اوڪي ماما. ڪير آهي اهو ڇوڪرو؟ مون کي ايتري عرصي کان نوٽيس ڪرائي رهيو آهي ۽ مان اڻڄاڻ بڻجي زندگي پئي گذاريان. هو مون ۾ انوالو پيو ٿئي ۽ مان هن مان واقفيت ئي نه پئي رکان. آخر ڪير آهي اهو؟ مون کي ڇو سندس اکين ۾ سچائي چٽي نظر اچي رهي آهي. ايمان! بابا ٿورو هيڏي ته اچجانء. جي بابا. اچ ويهه بابا. بس بابا ائين دل پئي چيو ته توسان ويهي ڪچهري ڪيان، ڳالهيون ڪيان. خبر ناهي توکي ڊسٽرب ڪيم الائي نه. نه نه بابا مون ته پڙهيم پئي، توهان کي ڪجهه گهرجي؟ اڇا بابا اسڪولن ۾ نيا ايڊميشنس پيا ٿين ته هن دفعي ڪيترن اسڪولن سان ڪو رابطو ٿيو آهي؟ نه بابا ساڳا ئي آهن، هن ڀيري ڪجهه وڌيڪ ناهن ٿيا، پر شهر جا ٽئي عام اسڪول پاڻ وٽان ڪتاب کڻن پيا ۽ اڃا ڪوششون هلن پيون ته نوان ڪانٽريڪٽ ٺهن. ها اهو ته بهتر ٿيو آهي بابا. ڪيترو پرسنٽ پيا وٺن؟ 25 پرسنٽيج هلي پيو. پوء ته پاڻ کي ايتري بچت ڪٿي ٿيندي بابا؟ نه بابا الله خير ڪندو گهڻي ٿي ويندي. خير ڌيء تون تون اسان جي ڌيء ٿوري آهين بابا تون ته اسان جو پٽ آهين. تون اسان جي ڪري پنهنجي خوشين کي به نظر انداز ڪري ڇڏيو آهي. نه بابا توهان ته هروڀرو ائين ڇو ٿا سوچو؟ اسان جنهن معاشري ۾ رهون پيا اتي پيء ۽ ڌيء جي وچ ۾ حيائن ۽ عقيدت جون وڇوٽيون هونديون آهن پر مان چاهيان ٿو ته بابا تون کلي ڪري مون سان پنهنجون ڳالهيون شيئر ڪر ڇو ته مان اهو روايتي پيء ناهيان بابا تون آزادي سان سڀ ڪجهه مون سان ڳالهيون ڪري سگهين ٿي شيئر ڪري سگهين ٿي. مون کي الائي ڇو ائين ٿو لڳي ته منهنجون آڱريون چاهت جي ساز کي ڇهڻ جو سائس نه پيون ساري سگهن. منهنجي اندر جا آلاپ ڳلي جي مندر مان ڪنهن گهنٽ جيان ڪونه پيا آلاپجن. بابا، مون لاء اهو سوال آهي. مان منجهيل ڪيفيت ۾ رهڻ لڳي آهيان. سبسڪرائب ڪيو اسان جو official YouTube channel Sindh T V H D drama ۽ وڌيڪ اپڊيٽ لاء بيل آئيڪان کي ڪلڪ ڪريو.